كست اللي بعتين كم مليون جيم كاكو بيزنس اللي بعتين مليون شوف قصة الضرر انت قال شتاكتي لمن هل اللي باع بحين كرواينا من هنا حوية والله والله بضب وانو دريا عيديد قرله يا علي قرله وريال صحة او كلمة دي بحدي عيديد قرله علي لا قرله وحكي بدلنا هكينان قرد كودنا هصوص صحة وكاقدم بين عبد الفي اي بيو لكن تلك المرأة فكرنا تلك الرالي كماح دو دانو وان كاقدم بي وان كوي احترامي وان كوري مدعوينا يقبات هاي هالكاد ادو وان ادية لكن تلك الرالي كماح سو تلك بين راعنا وحان لا يعي عيد يتقرل علي قرل عيد اقر قادنا كينا علي عيديد عيد وحوية يقلد كيني يدين سحلنا كينا وقلد كينا وين يبدو أدو ما نيجي ودي في التراضي نيجي التراضي ودي يتوقع عنك جدا بيوك الضبع الله يبقى الحياة تعالك عاوة قاعدة دارات كبفيري نبا كما ودي ضبعها بحقك نبا ودي أنا بتي كما ضبعها عندي أنت وما أنا عبد أطور الفتاح وقاعد جيبة كاضي أنا وقاعد عبد إذا الفتاح قاعد جيبة إذا شفيرية لبا وصل هين هوية أيو اللي يعني هلاي حساب شو بول بالله دي شعب كي عودي دارات كي أقو عودي أقو عبدنا وحالي وقاعد كاضي بل نينكي أوكوي وكوكو أو كوكاتي يعني كي دوين أنا يحي بقول كأنا أوكي أنا الجارجيكا ربيل عدد كوكاتي يقدم حل يا وليبا نيكي يقدم حل يا دارات كي ايمي سيادك سيركان حمع الوا دارات او ديق يسود وا دارات او اليكم بس بدي ابتاجر وا دارات او تيجر ما وا دارات او قبل اقول وا دارات حتى لا ايجي او يا مرتي قول نمال انت عليك حتى لا كله تكون حل يا لباح ايسان ايقو لهين او اهل لباح قبل هوية صادتي او الله دهي لباح ايسان عليا قلب بعد كون نفتي ايه كله تكون يا بول بالله وحول بالا سمي الا حد وقويا دات كان سين نصب نما ugu joogaya maxay ka ariga mid xiro faqasho daarada libaax oo iso dhalay gabadh xiro faqashada waxa aniga aw baahana maxayni sababta waxa ka qiiq qisoo si uu sheeg kara bani xaqi iga soo gashay qadin waasa qon meesha ni gub iyo gun ba ku tartamaysa qofku hadduu qof nasab yahana kama xalli karo wax isaga lahayn waxa uu leeyahay si oo lagu daba taagan yahay oo bool lagaga adkaaday oo anin dan oo qabiilkaaga u dhiibatay talada oo tiri adaan kugu qaatay ugaaska ciidda xooska ciidda madaxweyne Soomaaliya ta madaxweyne dalood baa ta adaan kugu qaatay bal gunnimada halka ka dhacaysa inuu hadda ka hadlo xaqiiqti wa waxaan dhacay wa shar dardi rakab tami kara minni hine yaa anaan kaftay min hadda kidi halka noo joogto dadka baa leo ma horta fiiri oray ma maleysa daahiro ina horta gartu laba nin kama wada qosliso hadalkan lama qalqalloociyo gabadhu ayada khaladka horta iska lahayd kow faan iskaaga lahaa labo waan qaatay ma garti waxaana iri libaaxaas ha la diro hadda ninki meesha noogama muuqdo hadalkan lama qalqalloociyo anoo raba doodaas inaan sii wado baan u fududeeyey wixiina aan saas ka dhigay على كل حال هذا اللي باحي انا ما كدغي ماشي سلطان كي بدل ما كنت تي انا ما كدغي السلام عليكم علي على امريكا ما علي على امريكا ما على امريكا نيور دارو ليك عبد الفي اي بي ليك ليك نيور دارو في اي بي والله دوك كان سيد مصير يا محيا ليك رجع قول قول ليك رجع قول بحر امريكا في اي بي سلطان كو عبد الفي اي بي قول كاي هو كسو بحر والله صح bay ha ah aniga soo ballan ba galay ballantii adiga waa ka soo baxday si aad aad u galay nimaaran mushay ahmed maxamed arana allah qolkan daar cala soo loo soo furay meegaasana loo soo furay okay aniga ka diga marka daar baan igu yiri iga dajisaasan u dajin because uu qaylinay ha ma qof qaylinay meeshan looga ma baahna daar qayla aniga maraba waxa weey cabdi taaj ma ka cali aniga joogtaa ila ilaahay cabdi taaj joogtaa horta ma horta ina ay horta adaa ilaah horta fiiri adaa meeshan ku dhagay anaku reer libaax bixin waayay minhin laakiin reerka aan ka dhashay reer mayal adag oo meesha ay ku dhagaan horta aan ka fuqoon abitaaj hal daaroodka rabaa inaan lahaad hadii aan ku degdegay iyo hadii aan khalday iyo hadii aan saxayba qowlku horta waa iga dhacay waxa la yiri nin qowl ka dhacay waa geed qolofu ka dhacday ala kul xaal qaylo iyo buuq meesha inay ka xasaradoodu qolku maadaama qol gabdheed uu yahay uun amnigiisa sukuuridkiisi macnaha ka shaqaynaya aanu ahayn aniga wiilkalo hawiye aanu wada hadlaynay
هدي وح خلا دمين خلا خلا دوجو مصو أنا كورمنا دو دا سؤال ناس عطه بانو اللي بيع عز اسكو قرنا دان دارونا إن العرنة درويش هاد وو عرارك دي سعيا للي درويش هالجمي حاول قرا درويش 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 وانوي لاندرا سعيا ما تشوق ما تشوق عرارة ما هو تشوق هوس بتشوق درويش هذا وساق بس صلا نود والله صحيا سيدة عبد في أي بيو هدا رجل جرب يستعاو كرم يا عبد في أي بيو إن أضيع هاد هاي ألقى صوف بوشي قربان شيء نبى بلح كود يبتي بوها صوت هو كذي خدمنا واه على شيء تعرضوا لباح داهر على سو بحية ترتتك وصعناتي حدا نيوهنن انتو قرقلو او افضارتكو هالو دارت اكسر معنى كره داتا هاي سيداتكو هالا شهاء هادتو او لباح بحي يعني حالا قولك محمد عليان قلي يو بوس ايو ماموليون محمد على سعيه وتقي وحن كون محال نقربتان نيكا اضغا هاي حده هالدارت لباح هاس انا عبدي ابحينا يه سو عليوي لباح هاس انا عبدي هذا البقى بصوت سوما هو حيره عادي انا بعيني ويلي علي واحد اود لي هاي هلك انت كحل هنا الى دو اوكاسي شلي بها لو ديرو هويو ارسمالو انا هو ادري هذا كيسي انا سر يا هاي قف على ما احنا ولا هاي وتحط او كل هاي ما حنا لو دوي وا ما دغيا اي سغان وين كتغيا ان هورتا وها وي ان عاد تاجرين على أركي سوال بحر تحل وأو راديي، and سكستو قاعك عمره صليين على أركي كويس. ما تيجي معين هذا، ها، ها لكن ما تيجي معين. سوقو بلام بلام هذا سوقو بلام. ما هنا هذا شيء نو كاري هدينا وانو احترام ويدي لو عطت شرع فك على قلب بلوغي نو كاري. ما يخلط بين هذا الكل. ما هنا هذا وابدك إجابة وابدك إجابة. أرتا and أدب مسلم يا أرتا وحوي ملاش. هذا القلد ده قلك كم دين كرت؟ هاي ما يسوى يا هاي، ويا هاي. أرتا دارو إسماعيل براي الله الله. دارو إسماعيلو أرتا واحد من هالسنتين. رج أمريكا سلطان كا تبيه. أنا ماشي عم باق إلا ما. حلوة. ماشي حاول عبر الزوان قليل. كوكو كذا هالك بقول. ورماي مغشان. ورماي مغشان. لبيه حس أنا نيبي يويل كسوع عليهم كل واحد. أنا أكوك يقدر إياه سلبي عروتي سوى ثم صوغب ويلك صوغب هذا النيو ما أنا أرمى هذا كان لوح ما إننا أنا يوم وناك بين كرة هذين يجي لكن قولوا إن الليدة ما هاي تود بس سعة قروح بدن تود قروح بالنيو سعة أيام ربع إن سعة ما هن أنا يعني نوح وحيري نكاين أدير كينا هاد خنت الله جه الله ولا يقرتس عن وهذا الله أديرو يدل يريد انه هو خرط بين كواد لباح النوس وعلي انكو اوك ان لباح يدو نوبخا يا لباح ربينا اسكيل سببته waxaa weeye in adeer u maanaan dhin gabadha intaad profile-ka tagtid yar kaan daraawishta ku dhufo maanaan lihin laakiin aniga doodo inay socoto oo qolka gabadha aan lagu murmin oo labadina aan aragno labadina reer ninka laan dheereysan baygaad adeer waxa soo qabta dhig yaab kharaf yar kay ugu qolanta soo qab way halka I'm going to go to the house. هذاك أرجع عن إلى هذا بيكم دبعان بوها أرجع بيكم دبعان. لبلا يعني واحد كويسيني إن سي الدارد أه ددوينها لبلا كل يدور كبقول إن دوري سي أم بول أطره ماشي أيوب بتاعنا إرهانه إن أدر باش واحد نقطة يكون قف يدارد بدار عضي سي ماشي أنا وعربنا يقدر ماشي أرجع نذكر عضي أزيك أنا وعمرت دتك أبي واحد تري وأنا لك جوري سي اللي بقى حضرة dadkii waa buu dhacay hey hey ma dhihiina noo ana uraa hay khaldin adeer waxa ka hadlay waa boolka waayba hadii boolkaas aniga laga guuleysan lahaa idin aan diyo hadii laga guuleysan lahaa daahir waxa dhira muudka ka soo bax qir halkaas in lagaaga badiyay baashina si socod mar diidi karin
لكن هذا حق هاي كتير مطين هذا على كل حال على كل حال على كل حال وحبوقة أنا ونسقول كأكدنا نقولك وقول قبلت قبل هذا إربان وهاي ما دام أنك أبنك السجينة أنا ضد نوس عتان ربني هذا تراويش وسولة بتد أنا على عكس أكون كي كدر أيه طل طل يقرع لو ما باهنا إن شاء الله تعالى صوقفتا ضدنا هنوس السعودية إنك سريانا وده ميجان ون مليون كدي هل مليون كدي أرتا رنتا ما يوكا يوكا يا رنتا يوكا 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 صح عبد عبد داجرو مركا هذا بلا بيت هذا نودي دينا دير انا سيدا ماي وان مروق صديدي هذا جديد هذا جديد انا هاني شعر جديد اي عبد عبد داجرو هذا الكواد دي دي قرتان ادي الله عررتي ان وحان ورمينا كهدل واد دي دي او وخي افضوبا كوستاي انا دير ان انا هو هلبان اوغاي انت ما دراويش او ما بروك ما يك اما لا بروك ما امني ولا امني قولك امني كي اه هي هي هاني شيرا تو تشوغا هوس تشوغا سوق دراويش سوق او كادي او كادي او كادي ان الى لباح لا توراي لباح لا توراي حبين ول بقولك كو دعاء قد كد دغد يا سوق هلك دغيس هلك دغيس لباح لا توراي حبين ول بقولك دعاء حبين ول بلا لباح واخل دمعا ومهرين haddii xitaa fool loo qaaday wax aad in lagu daro xeer u yaalo hawiyaha iyo daarodka haddii ka bacda haduu libax noqdo halka dhareeyso xeer inuu ahaade ahayd haddii libax caaw la cilinaayo birri bay dhacaysa haduu qol ku dhaco isla markaas in libax la soo celiyo in xeerka lagu soo daray ahayd wixii waa iskala orday waa la sameynaa daarodka hal af u leeyahay dhageyso midkeena lagu aamsiyaa cabditaajiro aduu libaxa ku waajibay libaxa matuur أما الدين واحد دارض أو بحنا اللي بيحم مجرى وردنا أنا بحنا يو إلهي وحيسي نك دود أفرد أسوع علي النيو نك يا بلا لا يا أنا دراي حقا آخر دراذي أنا بحنا إننا نقول هرت كنت تشير بانكوش شكل حقا آخر دراذي نك يا بلا هين بمجو ها فوت بان قال لي نك يا بلا صغر يا بلا فوت كيبا يا بلا صغر يا بلا قلك قلك الشغل كل ما واحد قلك الشغل كل ما حكاد لكو شهر يا بلا يجربة سيدي عدو فيه بكوال ذكرا عامل حكا سأقول ما حكاد لكو شهر يا روح أريا أريا مجرى وحسيتك عبد في ابي عبد في ابي عاوه نيو اني الا حد كمهن شيكده انا بخينيه اكن وحن اركان ان اسعاي نيو اله قبيل بو كادلي مغخ دارود باد كو حدشا مغخ دارود باد كو فديدي ان دارودها كو وكيشاي اف دارود باد كو حدشاي ساب ادو على عشب او انا بخينا او جيره ماها وان اد هلكا تفجدو لباحي انا بخينيا لباح دارض بحية أمر واحد كل تباح دارض ويسب نفس ده ويمس هذا سده ويسنا قبل ما تقع هذا دار يقول هذا دار ويمس هذا ويسنا متكو جفا ويمس أنا بعد لك بس عايسة هل كان حاول الله بجرب كذا عادي متقاضين أرتنيو أرتفير وراء هذا الك هذا الك حق الغلو علا وراء يرو هارو هذا الك حق الغلو علا أنا قد ضوض إنه يسعتان ربي أنا من اللي باه يتمن اللي باه بحين وعي مئه طلنا وان كذا شيء وين أنك أتر وين أكسن هاي أنا أسوق لكن دود إنه ناس عطه أو أي أم باب هذا أو مش أي شو كده أي كتك تهرب هدي أي عصلاتي أذيع هدي متجان نملا نهني ومتجان نملا كوجو حسن تايدي هل حب الدجرو أو نقل كوجو سك بتقعنا سوق خلدم تاي إن ده ده اللي يسوع اليوم هذا يبغى على عمت خل كوجو تاي بعدين هدي رو تافي عن وقت نعم رو تافي عن أنا وقبلنا إنتي عوان ها هدي انا كل واقعي إن لباحة لو نفتل لو سعليني ها طبعا لباحة ويدي طبعا لباحة بخلدان تدي وعادي توضيني نوسع تهرب عدوى الولا يا محالة سمية لباحة وايهاي أنا كفان دارض وانا عمكت عبتاجلو قف دارض كفانا وانا حي أنا قلت لك فعل واي هذا الأمر بإيوه وقوات كيسريا عبدك نفترك يسافريسي فيري أنا جا حضان حتى أمر بحي والله إحنا شنو أنه أمر ويك فريش كذا سيرة دايرو دتك أنا هالترى هالترى دتك ولا لا هالترى سيلها أنا جا
داهر على سو تيك توك انتو توغو يا بول لا تور لا ريال ولا ترتبي وحان لو هذا كل اركي سيدي هو اصيد اصيد وصل دارت كده بقى يقعد يا دارت هكي دارت ما شعب دارت كده بقى يقعد والله داهر دو بيش عكبه انا لو اقفش كيبانين ما يحد من ايبوي سوني كليه كرا سوني نقوليه كرا او قوليه كرا ما تقعنا انت واحد بلا قاعدة او اي كرا لو عاي كرا لو واحد بلا قاعدة كده بي ما هاد انو حالي انا فالك لقيه كوليش لها هذا الكميش علي انا قفنا كتبه هادلين قفنا كما انتبه هادلين هذا الكميش علي وابا دقن همين رمت الى يدي لقا هادلو لبيا حاس داهر بالا قبدا حتى قدل كيدي كمي دي اركي انا اركي لبيا حيقول على الكوص وخلد ما يتمتوع لي اي وحابا اي حابا فيري والله وبالله وطالله الى ايه حقاك لنا ورا اللوغة كشي عبدي واللوغة كتبه ورا هادا حقاك جتا عبدي انتك صانقة لوغة كارلي ملت نوقلي دايرو وها عيبا ان لباح حبيب البنوبي جرا عاول لباح نو انا كدب عررتد او كدب على عشد انا يعني مارتي اللي بحس اشيكتي بابا خلط كو ابا حبيب البنوبي جرا حبيب البقول الله سو تغي ورا وا وانا تميقا كاد ليش دق جسو تير وخي وا كدح وارتن ميشي مغعيره ما ها لو دق دق باور كان مين كتيرا جرت انا او جري وبلا كف عاوم يا ور دق ابو صح دق ابو صح دق ابو صح اللي بحب واحد جامعه جتي صدقت درويش ما كنت عاي وحوله أير ويكاد أير هلا ما حد سوبر درس يعب لواحد لعكيد خلف صاقة ليجيب إنا رجع ليقو كجواب معناها ما لواحد هوي كبري سكرة ما هو قدم كبري سكرة ما يا ما هرت هلا وهو خل ده ما يجيب تريس كدهارات أودن يا والله هو صعب كي يقصروا عاي وحالي هل إن أدر وخلدان أدر يعني السلام يا دمانتو السلام يا نيو عبدتي إي بي وداروتك أما دولها داروت وي أساقنا وحالة أساقنا قرتو قوي عنو حنو ونين لان ديرا يو هلقا كتلشين يو عنو حنو دي مواها شيخ كل الدايو محكمان عدم ساري كروني ونين ما يكاي قدا ناكتاز يري قدا يو ناكتاز حنو ويكادنا هلقا المدى ديبت إن ما يرورت قفتر اسكي دارود ونم باي صوو عاي وحال إيري انت كالا عبدي واتكو صحناي نادمول وحايسين تيد إن هالليبه حد هالسوء وحاسوران لكن هال واتكو خالداناي إن النوي دي سيد باي أهيد إن دارود وكو غانا عسيها إنو الليبه حاسوء عليا داهر على السوء بل هادالكا أفيرسو وغضب بوينت اللي يجيه ليوي تاسوا غضب غضب كا لباد وميش كترا وحو ياي وحالي ميغا مياشا لغوغات أنا هابين يعني وحان أقبان هاي نمان امتشي اه يعني نمان كادرا وشيد بان ميغا أقبان هاي والله وان حسوستا كوب يتبين لباح يقول كيو كسو قلدان تاي داهيرو هادي رونتو لغا هالله انا عير قف حال حبو ديغير اي كالون تاي وديغير تيوان رادينا لوكا دان دارودنا هاي قرو مقديان لحقال لاي وان سو هلي وين هالكي حبو ديغير تاونا غالون تاي على كل حال انا جو دارت يعني كان الريال اللي قلنا هي الماده الريال دينا كمررنين وحان ربي دود ان سقطو سببتا ان هي نغيلي خوله خوله هو يمربني ولا ليال نغيلي هورتا ساس ويغاها خالي هذا انت حناقدي خالي هذا انت نيد غشتي ان انو دينا عررنا دينا عمررنين عداله بان مش وفرفدني هذا لنا هلمان كومتشرو دارو عبدك نفتر كيس فريسي إيكاد ما دارع